تيتي زي تتصبيتو حما نجر قديموا بتعمي لحزن مير تقورو زلا قبلتي محزني تيا بتعمي سلام كورات خاتاتلتي نشوش تزخانكم كميل لكم سلام جهم أنا سلامي إكزابير مسكن سحاتكم لا أبزلهم سلامكم بزح ترفي باللي نداول كل ما عاد ما بعدش فيديو مزيك مالهم إذا فيديو كجمر خلهم لايك بنقار جمريهم حدش تزخانكم ما سبسكرايب نقولكم بيتسب كنوا كلكم فت مالتي بيتسب زخانكم ما لايك شير مقاريت حماقيكم مالتي لايك شير نقولكم تباراتات عني بتعمل مسكن إكزابير خبر اللي كلكم يدلي مالتي حزون مبرت تاعهم أي فلاني كبير يدلي مالتي لما عن تزمز أقول رأسي بزحواتي تي ميري نا عبادي امتيكم ذلكم مالتي وسكم مجرشة حبيركم ترحم انبار تمالي ريقم هم تيتنا ميري ترخيبا نيران مالتي ذي ترخب المغنيات ميري تنسي نايمانيو يعتبدلاسك حزة مالتيو تنسي نايماني نالت نيسي تتجنع على خاب قدما تجنع التاني راري إناينا مالتيو نتي تسي ملكة دي خوينو ني أبادو والله يخون سي ملكة دي خوينو قدمي سنبرا نقرينا من أسي ملكة نقر يكون يجي النساء معلتي ندا مزت نتي تتجنع على مالتيو ጭራሽ ሰብኣያ መምጣልኪ ኣኽላ ጭንቅ እውን ወሲኻትላ ማለት መዓልቲ እንዳመፀት ናይ መኒ ጥንሲ ስለዝለመኩ ብቀዳማይ ከዓነይ ተገሪመ ሕጂ ኮንፊደንስ ጌርካ ውዚ ጠጠው ኢልክ ተዋግዕ ኣለኺ ብቀዳማይ ልምን ነርኺ ሕዚ ከዓኒ ኮንፊደንስ ጌርካ ተዋግዕ ኣለኺ لمينا داي لمنتي كلنا رأينا يانا بيتسا مالتي تيتسينا عبادسي من نبدل لمنت النقري اللي هي كرتاي لوا اي تردني تشويتي كرتا لحادث النسي اي تردني مو يكرتا خقورو اللي لا مزيازياسي اينا هي كبار نقر كوينيا لمي كيو اي لمن كيو انت غلت ناقر زلا مالتيو يكرتا عنيني حبيت بي ناي نقصات يكونن مالتو يكرتا تحت لو تونسي حبيت سلالخونات لبام سلالخونات ينبر بزي من نجار مالتو وكم أيخواني ميركين من مستوعلي زقودة لقاء تمثل كابن نقاقرا يكون كاب قالات يكون دي درو أنا سي منتاي قالاتي خجلصا منم بقى نقال قلص قالاتي بلين تحما قبرات تحما قالاتا مالتيو ጭራሽ ሰብኣይ ዳማታ ምንጥ ኢላኸይ ኣኽላ እንዳመፀት መዓልቲ ሕማቕ ፀርፍታት ሕማቕ ቃላት ኣረ ብቻ ከተማሪ እዞም ኩሎም ኦዴንስ ዝፅሕፍዎ ዘለዉ ስንፋልሉ በቃ قدافي تستخاخلي تناقر يقالات تستوعلي هو أوزي حقي ينبر بعل أبادس قدافي ولخي اليوم كم زي تناقر كم زي تولي لهم كنقر خي خلو يكعس ناتو حسابيو أنا كرد أني قالي بيتسامى لتيو تناقر نارت قالات كل سميح موامنا أنا سيك ناقرو أيدلل مالتيو أنا بقالاتي كدقمو أيدلل مالتي بس تمجرشاون رئينا أنا تايكم تكبرتها مالتيو نقرني لا أقدداتا مالتي تيتي أي نقركي مسلتا تايكم تكبرتها رئينا أنا دفئا خمدو رأتا رئينا مالتيو كاو كاميرا تهدم كاميرا قدفت فأيو كي تقرص أنا بلد يعني رامو مالتيو نايب حقي تنست خوينا تيتي مالتي بتحبني
زحزن ነገር ብጣዕሚ ከቢድ ነገር እዩ ማለት እዩ ከምዚ ትገብረኒ ኣገለለ ኣይተጸበይቲ ቲቲ ብጣዕሚ ከቢድ ነገር እዩ ማለት እዩ ኣብ ቲቲ ኣብ ልዕሊ ቲቲ ትብድሎ ዘላ በናት ሜሬ ይስቆራ ደይህሉ እንታይ ከም ትኾን ዘላ ሲርዳእ ደይህሉ ጽባሕ ንጎ ከም ኣጓል ምዃና ሲርዳእ ደይህሉ ወይስ ከመይ ዝኾነታት ጊዜ እኮ ተቐያሪ እዩ ጊዜ እዩ ኩሉ ነገር ዝቐይርና ጽባሕ ንጎ ኣባዲ ምስኣ ዘይቅጽል ወንስ ይኽእል እዩ ማለት እዩ ከምዛ ሓሳብካዮ ዘይኮንካሲ ከም ዝኾነልካ ይልበሃልና ከም ትሳተሓስወላ ዘይኮነሲ ካሊእ ክኾን ይኽእል እዩ ጽባሕ ማለት እዩ እና ብጣዕሚ ከቢድ ቤተሰብ ማለት እዩ ቲቲ ከም ትትልዋ ነበርኩም ድማሊ ወዲቓ እያ ነይራ ማለት እዩ እንታይ ሓድሽ ነገር ይፍጠር ይኸውን ድዕቦነት ብጣዕሚ የደንጊፀ ማለት እዩ ዝሮዝሮስከ ሰላምኩም ዝኸውን ተስፋ ይገብር ማለት እዩ እንተነይረ ግን ስርዓት ዝበሃል የብላን ማለት እዩ ጭራሽ ነቲ ተኽትናገር ንእሽተን እኳ ሕፍረት ትበሃል ስለይብላ ማለት እዩ ከም ጓል ጽባሕ ንኳ ኣነ ጓል እየ እንታይ ከም ዝገጥመና ኣይፈልጥን እሞ ንምንታይ ኢኹም ዝብልሲ ጭራሽ ክትብለይ ከኣለት ማለት እዩ ቤተሰብ እና ብጣዕሚ ቲቲ ማለት እዩ ከም ትረኽምዋ ብጣዕሚ ተጎዲያ ናይ ኣብ ጉድኣት ከኣኸላ ደሞ ሜሪ ድማ እንዳመፀት መዓልቲ ህይወታ ስቅያት ትገብራላ ማለት እዩ ብጣዕሚ እዩ ከቢድ ነገር ተፈጢሩ ማለት እዩ ኣብ መንጎ ክልቲአን ዘለሲ ከቢድ ንሕንሕ እዩ ዘሎ እንድዒ በቃ ንምንታይ ናብ ኣብ ትቐርቢ ንምንታይ ትዳወልዮ ጭራሽ ከይትድውሉ እውን ኮይላታ ነይራ ኣርእናናና ብጣዕሚ እዩ ቲቲ ገጢምዋ ዘሎ ብጣዕሚ ሕማቕ ነገር እዩ ቦነት ብጣዕሚ ዘሕዝን ከቢድ ነገር እዩ ተፈጢሩ ዘሎ ማለት እዩ ቲቲ ካብ ዘውዝንዮ ሓዛቕቲ ከመይላ ክትወፅእ ትኽእል እንዴ እግዚኣብሔር ኣምላኽ ብቻ እዩ ክሕግዛ ዝኽእል ቤተሰብ ማለት እዩ ኣቢ ንሜሪ ስርዓት ተትሕዛ ጽቡቕ ነይሩ ማለት እዩ ሰበይቲ ከም እካብ ክትስእን እዋ እንዴ ግደፍባ ወይስ ከመይ እዩ ዝነገራት ክልቲኦም ተራዳዲኦም እንዲኾኑ ተመኺሮም እንዲኾኑ ከምኡ ዝብልሉ ኣለዉ ንዓ ክሕርቑ እንዲያነ በቃ ቤተሰብ ሓድሓድ ግዜ ስኮትብሎ እውን ጨንቀካ እዮ ቤተሰብ እዋ ስለምንታይ ግን ከምዚ ይኾን እዋ ጭራሽ ኣብ ስነ ስርዓት ባ ትማልኮ ዋላ ሕጂ ደኣ ምስ ኣይተሃሊ እምበር እኮ ትማሊ ምሳኣ ነይርካ ኢኻ ከመይ ኢሉ ከምዚ ይኸውን ንዓኻ ደስ ይብለካ ኣሎ ማለት እዩ ቲቲ ከምዚ ስለዝኾነት ዋ ንእሽተይ ስርዓት ዝበሃል እያ ኣለኹም ነገሩ ክልቲኦም ሓደ እዮም ማንም ዝሓሸ የብሎምን ካብኣቶም ኩሎም ማዕረቦነት ኣሳቐዮም ወንበር ዘቆልዓ መዓልቲ እንዳመፁ እና ቤተሰብ ናይ ልምዓንቲ ቪድዮ ሒዝያ ዝመፅኹ እዚያ ትመስል ነይራ ኣብ ቀፃሊ ቪድዮና ክሳብ ንራኸብ ድማ ሰሰናይ ንዓኹም ላይክ ሸር ምግባር ኣይትሕምቑ